الأصدقاء، السلام عليكم. هذا واحد الفيديو غتكون قصيرة، غير بغيت نتكلم على واحد الملف. كنت فايت تكلمت عليه شحال هادي، وملي كنقول ملي كنت كنقول لكم هذيك الجزائر غادي تلحق لواحد الوقت، يعني avant même la chute du mur de pétrole, je le prédisais. Et surtout quand il y a eu quand le pétrole mais le pétrole طاح حتى 30 40 وطلع 50 ودابا هو ب 60 وكل شيء. رغم ذلك قلت لكم باللي الجزائر غتعيش ظروف صعبه صعبه صعبه، وبالاخص ملي تكلمت على واحد الشركه جزائريه وهي الاغ الجيري، الخطوط الجويه الجزائريه. كانت واحد الوقت كانوا شي لي زارتيكل دو بريس في دوك لي سيت ديال لا بروباغوند الجيريان كو اغ الجيري فا كونكيرير لافريك، الجي دوفيندرا ان هوب انترناسيونال، كو تو لي افيون كي فون الي ان افريك، انفان بلوتو tous les africains qui désirent aller en Europe doivent transiter par Alger pour aller en Europe, et ainsi de suite, que l'Algérie, Air Algérie aura des avions partout en Afrique et que elle va faire de l'ombre à Royal Air Maroc. C'est ce qu'on lisait il y a très longtemps. Pourquoi? Ça a toujours été le cas en Algérie des cocorico, toujours le cocorico dans tous les domaines. Tous les domaines, ils ont toujours les meilleures choses, les meilleures compagnies, les meilleurs projets, les tout tout moi, c'est leur habitude. Pourquoi ça, c'est les responsables. Pourquoi? Pour faire croire au peuple algérien que tout va bien dans le pays. D'abord, avant de parler des avions, regardez-moi هاد لارتيكل دو باس، غير لو تيتر ديالو هو اللي بغيت نوريكم انايا. شوفوا معايا هاد لو تيتر، فوالا اي دات دو با لونتون، اي دات دين ديزان دو جور. لالجيري او بور دو لا سيساسيون دو بايمون. عرفتو الا كنتو سمعتو كنتو قريتو في الاسبوع الماضي، قريتو سيغتانمون دون لا بريس الاسبوع الماضي باللي الجيري غادي تبدا تسلف الفلوس. دخلات انا كنت جاي ميم بارطاجي ان ارتيكل في لا كوميونيتي ديال الدياسبورا، كوم جي دي بيان فوني او كلوب، فهمتي، جو لوغي سويتي لا بيان فوني parmi les pays qui se font prêter de l'argent. Et mettez-vous ça bien dans la tête. السلف ديالها باغي يسلفوهم غراتويتمون، غير يسلفوهم او بري فور، فهمتي، حيت هما سي دي نوفو كليون سا دوبوي 2005 سي جو بير مترو وي دوبوي 2005 صافي كان ميم 14 ans كي نون با ايسيي دو سفير بريتي دو لارجون كي نون با كوتواي ما عاشروش هذوك الناس صحاب الابناك اللي كتسلف لو اف اف لو اف ام اي la banque mondiale, un petit, surtout que l'économie du pays elle est pas terrible, un petit. Donc les agences de notation, bhal Fitch, bhal, enfin je me souviens pas des noms, qu'il y a un classement, qu'il y a des lettres alphabétiques A A A B B B A B B B, et ainsi de suite. Daraja del Jazeer elle est pas terrible. Parce que les agences de notation qui chauffent le hall des blades qui dira. Ou les hada, self radicun au prix fort, tout simplement. Voilà, au prix fort. Hada m'nahia. Ou d'abord, ou drogue. Hadik sharika li kanou kay goulou, elle va radi tchtab. Monsieur tchtab, elle va faire de l'ombre à Royal Air Maroc, et que Alger deviendra un hub international. Voilà ce qu'il en est. Le gouvernement veut sauver Air Algérie de la faillite en payant ses dettes.
ها الفضيحة فهمتي. هاد دابا بون جو روتورن فوالا هوب فوالا باش تعرفوا في لي ديكلاراسيون اي لي كوكوريكو اي سون فور. واش قلت لكم ديك النهار هذيك دايور سارتان كوليغ فون انكور مو فير دي رمارك ils vont me dire arrête de leur montrer leur défaut, laisse-les dans leur tare, khalliboum gharqin ma kaylish wad lihom. Ana qultha lekoum elbarah fi wahed smitou ra hadouk ennas rofix ila qulti lihom haka houma kaykhdou l'okhra, donc nkounou ma3qoulin ma nkdebouch lihom, houma ma ykhdouch hadra li ghanqoul anaya, houma ghayderou aks aw ainsi de suite, machi ghir anaya. Et bien, nous sommes des milliers de personnes à faire des propositions, à discuter sur certaines choses, des problèmes, aussi bien algériens que marocains, et ainsi de suite. Et puis, il y a des gens qui écoutent, ils vont voir. Moi, bon, je sais qu'il y a, moi, personnellement, je sais qu'il y a plusieurs suggestions que j'ai faites dans le domaine du Sahara, bon, que je vois appliquées. Alhamdoulilah. الحمد لله كنفرح ملي شي افكار قلتهم على لي زوتور قلتها لي زوتوريتي ماروكان على قبل البوليزاريو اف اسيي دو فير ان بوليزاريو بيس بوركو اي جوستومون اليوم جون في ان بروفيتي جو ان بروفيتي بور فير انكور اون اوتر سوجيستيون. كنقول السلطات المغربيه وكنقول لا بريس ماروكان اريتي دو فو ميتر au même niveau que le Polisario. Tout le Maghreb est plus grand que le Polisario. Le Polisario, c'est une bande. Nous, d'abord, quand je lis la presse, quand je lis même les agences, la presse officielle marocaine, le Polisario est toujours l'Algérie. Nous sommes en train de négliger l'Algérie. On parle plus du Polisario que de l'Algérie. Et que le Polisario, c'est quoi? Où se trouve le Polisario? Il se trouve en Algérie. Qui où est le Polisario? Est-ce que c'est un pays au sein de l'Algérie? Non, mais c'est l'Algérie. Alors arrêtez de discuter. Quand vous dites, ah oui, le Polisario a reçu une claque. Mais cet osbou, elle est faite, la réunion des Nations Unies. هذاك بو قدوم ولا هذاك السفير الجزائري لو مينيستر لي زافير ايترونجير است كو سي لوي كي ان تران دو كورير ا دروات يا غوش ان تلاقى مع لي ريسبون لي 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 ريبريزونتون دو سارتان بيي تلاقى مع لو سكرتير جينيرال تلاقى مع دي لو ريبريزونتون فرونسي تلاقى مع سميتو علاش واش مسؤول جزائري وكيتكلم على قضيه الصحراء واش حنا غادي نوضوا نقابلوا البوليزاريو سي با البوليزاريو كي ان تران دو كورير سي لالجيري كي ان تران دو كورير افلو ونو دون لافير دو سارا الوغ اريتي دو ترو برونونسي لو مو بوليزاريو كوم كوا نو افون افير كو بوليزاريو اي نون با ا لالجيري باسكو جو نو سيس دو لو لير دون لا بريس اوفيسيل توجور لا بريس اوفيسيل ميم لي ديبيش دو لا ماب عباد الله بحال هاد بوليزاريو بلاد غنعطوها قيمة قدها نقدوها مع المغرب وبالعكس ما نقدوهاش مع المغرب حنا نتكلموا مع الجزائر كنقول ديما فو توجور كونت اون اكري ان ارتيك سور لو بوليزاريو دابور لالجيري اي سي لاربان لو بوليزاريو ils ont reçu une claque et non pas le Polisario qui a reçu une claque tout seul non c'est l'Algérie et c'est l'Arba voilà هادشي غير كنقول بعد ساعات ان شاء الله ان شاء الله هاد الهضره اللي كنقول تسمع فوالا. الان ندوزو لموضوع اخر وهو ديال هاد شوفوا هاد الشركه اللي قالت لك هي احسن من المغرب تاوي سيتي سالا فوالا. alors vous voyez le gouvernement je crois que vous, je vous l'ai déjà montré le gouvernement veut sauver Air Algérie de la faillite en payant ses dettes. نتوما شفتوا هذا الشيء. نرجع لسميتو جيتي ديجا سور جو فوزي ريان مونتري بون بون جو كوك جو فوزي ريان مونتري جو فوالا ها انت دابا عاد نوريه لكم فوالا ها
En tout cas, le gouvernement veut sauver Air Algérie de la faillite en payant ses dettes. La société qui était كانت كتعنا هي احسن من رويال اير ماروك. والجزائريين بالاخص دوك ايام دوك الشياتة اللي كانوا كيبلبلوا علينا وكيحلوا فامهم. احنا ما غاديش نتقادوا معاهم. الخطوط الجوية ديالهم احسن ديالنا, البلاد ديالهم احسن ديالنا, هما كل شيء عندهم احسن من احنا, فهمتي؟ وملي دابا هاي البلاد بجيفة. سامي سا هادشي cela vous a été dit il y a des années, pas que par moi, il y a par des centaines et des centaines de journalistes, d'économistes, de personnalités qui n'ont pas cessé de répéter que l'Algérie va à la dérive. Et vous n'avez rien fait. Le pouvoir n'a rien fait. Il a préféré, depuis tout le temps d'ailleurs, il n'y a même pas de semaine, il s'occupe toujours de l'affaire du Sahara. Ces gens-là ne vont pas... Je vous le dis, vous avez le droit de la Jazaïrien. Et vous avez le Jazaïrien qui n'a pas fait rien pour que vous vous dites que le droit de la Maghreb ويشلوا يديهم القضية الصحراء. سا نو لي كونسيرن با لافير دو سارا. سو ني لا سا لو سارا ني با الجيريان. لو سا جو بار دو لا دو سارا اوكسيدونتال, لا بارتي ماروكين. نو لي كونسيرن با. يقابلوا بلادهم, يقابلوا الصحراء الجزائرية, يقابلوا دوك المناطق الصحراوية الجزائرية, ويقابلوا الجزائريين باش يعيشوا محسن, يخليو لينا حنا, يخليونا حنا المغرب. الور نتوما الجزائريين نتوما مسؤولين, حيت ما كديروا والو, باكين غير كتفرجوا في الحكام ديالكم. نطوا دابا كتظهروا, نطوا دوبي فيفري 22 فيفري اجوردي. لا ولاد قوا فيكم الجهد ياك. ولا يومين هذا ما شفناكمش تكلمتوا دور دي بوليزاريو, ما عمركم ما شفناكم تقولوا باللي حنا راه بغينا حنا المغاربه خوت. بالعكس, بديتو بالمعايير. نهار اللي بديتو في لي بروميير مانيفيستاسيون يا بوتفليقة المروكي, كوم سي المروكي لو تيرم مروكي سي كوم سي سيتي ان بيستيفيغي, يا المروكي زعما ما عرفت بحال قلتي ما عرفت واش المروكي كاسكو سافي ديال يا المروكي كوا زعما ما كتحملوهش المكروه ولا شنو هو. ها هي هادي دابا هي المفهم معناتها. لو كان غير كنتو كتقول بوتفليقة وضلح بوتفليقة خانز, يا بوتفليقة الفولور, يا لا لانسولت اللي عندكم المروكي. يلا هذا الشيء نقول لكم, انتوما غادي تاديو الثمن على قبل حكامكم اللي مخلينهم يتعداو على المغرب. هذه مدة 45 سنة وهما كيتعداو المغرب وانتوما ساكتين عليهم. دونك بور نو راه فوزيت كومبليس, راه فوزيت كومبليس. ما هذيك خاوه وداك النفاق وداك الكذوب وداك التخربيق, اون اون ا ريان ا فوتر باسكو فو نافي جامي ريان في بور دير بور نو بروفي بور نو بروفي الخاوه يا ريان. المهم هذيك الشركه اللي بوايه في الافلاس, السلطات الجزائريه غادي تادي الفايتوره من عندها باش هذيك الشركه اللي مخدمه 10000 شخص, عرفتوا راه سي 10000 بيرسون كي ترافاي. شفتي واش دي كومباني اترونجير امريكان من اوروبيان ما يخدموش داك العدد ديال سميت؟ كاين داك العدد مي سي بروبورسيونيل او نومبر دافيون. ما غاديش تقارن لي العدد ديال الطيارات اللي عند فرنسا اللي عند اير الجيري هما اللي عند اير فرانس. ما غتقارنش ليا العدد الطيارات اللي كاين عند اير الجيري مع ايبيريا ولا مع الارابيه ولا مع لي توت لي زوت كومباني. شحال عندها كاع اير الجيري؟ عندها واحد 60 ولا 65 طياره ومخدمه 10000 شخص. 10000 شخص فو روندي كونت 10000 بيرسون كي ترافي دون سيت بواط. الوغ ايماجيني لا ماس سالاريال ديال دوك الناس. وشكون هذوك الناس اللي خدامين في ديك الشركه؟ ما كان غا خويا بن عمي وصاحبي وبن عمي وبنت عمتي وخالتي ودي ما كان غا صحاب بيستون
بيستوناج هو اللي خدام تما ديك الشركه، زعما شي واحد بعقله هذا يا يا ميم با اون كازان دو جور اون جون في كي ا ايتي بور اون فوا كون اونتون اون في كي ا ايتي امبوشي ديريكتومون باسكو الا دي باجاج، عندها دي باجاج ما لقاوهاش، ما لقاوش شي بنت بحال هذيك اللي عندها لي باجاج دون الدومين ايكولوجيك دون الدومين انفيرونمون كلشي فهمتي، وخدموها ال راكونت ال ميم que tout se fait normalement. Il y a des trucs qui doivent se faire à l'extérieur, des comment on appelle ça, des dossiers qui doivent se préparer, être écrits, tout taper, tout truc, mais ces personnes doivent sortir à l'extérieur, faire des visites à l'extérieur. Rien ne se fait, tout se fait à partir du bureau. Et ça, la jeune fille, elle veut pas jouer à ce jeu-là, tu sais. Elle veut pas, elle n'a pas assigné des papiers ni quoi que ce soit. Non, la vidéo. La vidéo où normalement, elle a dit Alors la fille, elle s'est affolée. Ou bien il a fait un nia. Nia d'aller la vidéo, qu'est-ce qui M'ti Gatli, moi, je kain. M'ti Ou moi, un journaliste, je me rappelle très bien. Journaliste, il a posé la question à un ministre, je ne sais pas le ministre, est-ce que c'est le ministre du transport ou le ministre de quelque chose comme ça, algérien. M'ti Afti, un jawab. Qui n'a rien à voir, mais il a magalche le journaliste. Bon, on va essayer de faire une enquête pour voir ce qui se passe. Wello là-dessus, un petit ou à dire que le bain de mia filmier a digéré au lien de l'ordre des gérés au lien un petit mia filmier ou alors Sharikab Halhadi qui emploie 10 000 personnes. Et je vous avais déjà fait la comparaison de mon carana kendrita ma bin Royal Air Maroc ou Air Algérie. نفس العدد الطيارات عندهم، نفس العدد. رويال ماروك عندها 3000 خدام 3000 سالاري بور لو ميم نومب دافيون. إيغ ألجيري أون 10000 بور لو ميم نومب دافيون. رويال ماروك ديجاج دي بينيفيس. الجيري إيغ ألجيري إي تو لتون ديفيسيتير. Elle perd de l'argent. Alors, c'est normal qu'elle perde de l'argent quand on a 10 000 employés et des employés embauchés à ne rien foutre. Des agences partout en Europe. Parfois, la vérité, je me dis, ils s'en foutent, de demander, ils te n'haugent parce que c'est pas possible. N'haugent, je suis là des soucis, le blé, mais au fin de compte, parfois, quand je regarde, je dis, oh là là, c'est un peu avec le blé, c'est n'haugent, la clique qui gère le pays, c'est n'haugent parce que c'est tous des vendus, c'est tous des corrompus. Alors, ma kéchi ou had qui est de benito, ma ken rade, ou à goulé à le blé. Je me demande, moi, parfois je me mets à réfléchir, je me dis, tu te rends compte si le Maroc avait eu autant d'argent que l'Algérie, tous ces milliards que l'Algérie a touché, que si le Maroc les avait eu, avec le roi qu'on a, bosseur et travailleur, surtout avec, parce que Bouteflika et Mohamed Sadès, ils sont arrivés en même temps, 99, tous les deux. Alors, هذيك لا ماس مونيتير ديال بوتفليقه كون نزلات علينا حنا المغرب، دو المغرب جنة. لو كان نو سرون دوفوني ان بيي اندستريزي بوي البيئه بوها الجاد. وكتشوف لو كان راك شفتي الاجنبيين يجوا هنا يطلبوا، حنا غنديروا لهم الفيزا المغاربه غيديروا الفيزا لاوروب. غيتي باش غتجايين عندنا حنا فهمتي فهمتي. والمهم، ولكن اش غدير؟ كيقول لك ربي كيعطي الفول اللي ما عنده دراس،
والمهم هي سي الجيري ما عندها درس مسكينه، ربي عطاها الفول تصاب ما عندها درس. اصدقاء، الي الى اللقاء، بورتيغو بيان.